چوٿياريون ويجهو اڇڙي ٿر جي علائقي ڊڀري ۾ نالي واري اٺن جي شوقين مرحوم ڦوٽو فقير راڄڙ جي ياد ۾ اٺن جو ميل منعقد ڪيو ويو. تفصيلن موجب چوٿياريون ويجهو اڇڙي ٿر جي علائقي ڊڀري ۾ پراڻي نالي واري اٺن جي شوقين مرحوم ڦوٽو خان راڄڙ جي ياد ۾ سندس پٽن اشرف راڄڙ، جمعي راڄڙ، محمد خان راڄڙ جي ميزباني هيٺ اٺن جو ميل منعقد ڪيو ويو. ميل ۾ سکر، چونڊڪو، کپرو، عالم آباد، چوٽياريون، ڊڀري، سانگهڙ، سانگهراڙو سميت مختلف شهرن جي اٺن ۾ حصو ورتو. ميل دوران اٺن جا مختلف ڪرتب اٺن جي ڊوڙ توڙي اٺن جو ناچ ڏيکاريا ويا. اٺن جي ميل دوران اٺن جي نالي وارن سوارن الهه بخش ڀنڀرو، محمد خان شاهه، رمضان ڳاهو، سومر ڳاهو، سانوڻ ڳاهو، نبو خاصخيلي، حاڪم راڄڻ ۽ سيد معشوق شاهه سميت مختلف سوارن اٺن تي سواري ڪري ميل ۾ مختلف اٺن جي ڪرتبن ۾ حصو ورتو. اٺن جي ميل ۾ نالي وارن اٺن جي شوقينن حاجي شفيع شاهه، ليمو شاهه، اسماعيل راڄڙ، سيد ڦل شاهه، معشوق شاهه، قائم ڳاهو، يارو ڳاهو ۽ اسحاق ڳاهو جي سينگاريل اٺن کي ميدان ۾ لاٿو ويو. اٺن جي گوء کي ڏسڻ لاء گليو فقير راڄڙ، حاجي اسماعيل، رحيم داد پنجابي، فقير آچر راڄڙ، محمد جمر راڄڙ، عثمان سيد مشتاق شاهه، حاجي يعقوب راڄڙ، عاجز اعجاز راڄڙ، واحد بخش شر، رضا محمد راڄڙ، حزب الله راڄڙ، حيات خاصخيلي، ظفر الله لغاري، علي اڪبر ڄاموٽ ۽ ڄام مٺا خان راڄڙ سميت چوٽياريون، ٽنڊو مٺا خان، لٽڪو ۽ ڀرپاسي جا اٺن جا شوقين وڏي انگ ۾ پهتا ۽ اٺن جي ميل مان لطف اندوز ٿيا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.